جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ برمش ءِ شاہی تبیں گوشداروک ءَ شمار جاہ و ہر کجا ات وش دل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل بات انت۔ جی، مڑاہداراں یقیناً ٹیمپریچر ءِ توکا گیشی استیں و گرماگ ءِ موسم اتکا و مردم سارتیں جاگہاں نندگ پسند کناں، وردن و وراک ہم سارتیں ورنت و چہ تیل والہیں غذائیت ءَ یا ورگا چہ وتارا پہریزاں۔ نانے، شیرے، انچیں سادہیں ورگے رندا بنت۔ ما پہلے لوٹیں درستاں چہ پیسر چہ شما چہ کہ مئے برے برے دپتری کار کہ باز باں گڑا ما گوں ہمودا گٹ بیں، ما اگاں 5 منٹ ءَ لیٹ بوتگیں، مارا یقیناً شما پہل کتا، مارا معاف کتا۔ بے وسی یک بلاہیں چیہے کہ مردم برے برے بے وس ہم بیتیں۔ بلے چوش کہ مرچی کہ مارا بن گپ و موضوع داتا لال دیدار ءَ چہ شادی کورا، اوشی انسان ءِ لب و لہجہ و آئی ءِ درانگازی کنگ۔ بزاں تئی لب، تئی آواز چون بہ بنت، تئی الفاظ چون بہ بنت، تئی لہجہ چون بہ بی۔ و تہ دیم ءِ مردم ءَ گپ ہمے یکین ایں، بلے آئی ءَ را تو نرم لہجہ ءَ گوش ئے، گوں شریں وڑے ءَ گوش ئے، گڑا دیم ءِ مردم سرپد بیتیں، آ تئی گپ ءَ گوش دارگ ءِ حقدار بیتیں و آ پہمگ ءِ سمجھگ ءِ جہد ءَ کنتیں۔ بلے بازیں انچیں گپ استاں، تو وڑے ادا بیا من ترا گوشگاں، یہ گپے، تو ادا بیا، تو ادا بیا۔ کمکے چو نارمل تر بیتیں، کمکے چو وش تر بیتیں، شیر و شکر بہ بیتیں، ترپشی و آوادگی مان مہ بیت، تہلی و کچلی گپانی توکا مان مہ بیتیں، گڑا اے ڈولا گپ گوشدارگ بیت، گپ سمجھگ بیت، گپ پہمگ بیتیں۔ گوشن کہ بادشاہ ءَ را لاعلاجیں نادراہی ءَ گون جت۔ گڑا آئی ءَ چہ ملا و میاہاں دم برت، وزیر ءَ سوجے دات کہ مئے پیریناں گوشتگ کہ چشیں نادراہی ءِ علاج انسانی جگر ءِ زگریں ہون انت۔ گڑا بادشاہ لپرزگ و پریشان بوت۔ گوشتے، انسان ءِ جگر ءِ تازہیں ہون ءِ مانا کسے ءِ کشگ انت، کسے ءِ ہون ءِ ناحق انت۔ گڑا قاضی پہ چشیں کارے ءِ روا دیگ ءَ تیار ات۔ گڑا قاضی لوٹائینگ بوت و چرائی ءَ جست گرگ بوت و قاضی ءَ گوشت کہ بادشاہ ءِ جان چہ دگہ کسے ءِ جان ءَ قیمتی تریں۔ گڑا قاضی ءَ فتوی دات و کہ بادشاہ ءِ زندگی ءِ پہریزگ ءَ اگاں کسے کشگ بہ بیتیں، گڑا گناہے نہ انت، بلے اگاں گناہے ہم چرے گناہ ءَ چہ چٹگ ءِ توجیل ایش انت کہ بادشاہ یک کسانیں زہگے پہ زر و مال ءَ بہا بزوریت و آئی ءَ را بکشیت۔ گڑا قاضی ءَ گوشت کہ مذہب ءِ رو ءَ زہگ تاں نابالغ انت، آ مات و پت ءِ ملکیت انت و چشیں غریب و بے وسیں مات و پت باز انت کہ یک چکے بہا بکناں و چکا، بلکنا یک چکے ءِ بہا کنگ ءَ چک و پد ہم نہ بنت۔ گڑا وہدے کہ چشیں زہگے کہ بہا گرگ و کشگ بہ بیتیں و آئی ءِ حق تئی گردن ءَ نہ بیتیں۔ چیا کہ ہما چک ءِ مات و پت آئی ءِ کوش ءِ ذمہ وار بنتیں و تو بادشاہ نہ بئے۔ گڑا بادشاہ ءَ را ساہ زرتگ ات۔ گڑا آئی ءَ قاضی ءِ ہبر دوست بوت۔ گڑا آئی ءَ وزیر ءَ را گپت کت کہ وزیر ءَ لوتے چہ زر و سہرا پر کت و ڈہار پہ ڈہار بوت و یک لاچار و بزگیں مردمے ءِ نیزگاری ءَ آئی ءَ وتی ہما زہگ آئی ءِ کرا بہا، بلکنا بہا زرت و زرے داتاں۔ گڑا زہگش گپت و آورت بادشاہ ءِ دربارا اور زہگ آرگ بوت و زہگ چوناہا زانگا ات، سوگا ات کہ آئی ءِ کشگ انت، بلے ہچ پری پری یے نہ کت۔ جی ہو، 931 تئی گپا گوش بداریں، کمکے گپ جنیں اگاں قصہ ناسرجم بو گڑا۔ پری پری یے نہ کت و نہ کہ بے تاہیر بوت۔ گڑا آئی ءَ زمین ءِ سرا سے کشک کشت و آہانا چارت۔ برے کندتے، برے بچکندتے و ہنچو منو منو ئے کت۔ گوشتے، گوشے کہ وتا گوں وتی جندے گوما تران کنگا ئے، وتی جندے گوما ہبر کنگا ئے۔ گڑا بادشاہ ءِ دلگوش گوں ہما زہگا بوت و جستے گپت کہ تو چیا، چے گوشگ ئے، چیا کندگ ئے، چے گپ جنگ ئے؟ گڑا زہگ ءَ درائینت کہ کندگ و بچکندگ ءِ قیمت تو نہ داتگ۔ و وزیر ءَ درائینت کہ واجہ، ایشی ءَ زمین ءِ سرا لہتے لکیر ہم کشتہ۔ گڑا بادشاہ حیران بوت و جستے کت، زہگ ءَ پہ مڑاہے سر چست کت و بادشاہ ء چمانی تہا چارت و گوشتے کہ تو وتی جستانی جواب ء قیمت ہم نہ داتگ، بلے من بے عوضا بغیر زرا ترا حقیں ہبرا گوشاں۔ من سے لکیر کشتگ۔ اولی کشک پہ من پہ وتی مات و پتاں کشتگ، دومی پہ تئی قاضی ء و سیمی پہ تو من کنداں پہ تئی واسطہ۔ گڑا بادشاہ ہبکہ بوت، گوشتے، اے چے چونیں ترانے کہ تو اے کنگا ئے؟ و تو منا شری ء سرپد کن۔ گڑا زہگ ء درائینت کہ اولی کشک مات و پتیگ انت و مات و پت پہ وتی چکاں مدام مہروان انت و آئی ء رودین انت۔ آ گوش انت کہ مئے چک ء دیما گرمیں گواتے مہ لگیت۔ مات و پت ء دل ہچبر نہ کشیت کہ وتی زہگ ء پہ کشگ و گار کنگ ء بہا بہ کن انت و آئی ء عوض ء زر و مال بزور انت، بلے منی مات و پتاں ہما کت کہ کنگی نہ ات۔ و دومی لکیر پہ تئی چرپ زبانیں و دروگ بریں قاضی ء انت کہ منی ناحقیں کوش ء حق آئی ء قرار داتگ۔ و اے مرد ء حرص چہ ایشی ء ایمان و چریشی ء ہدا ء زوراورتر ات۔ و چہ تئی نیمگ ء سوگات و بخششاں و قاضی ء را چہ گوانزگی کوراں چہ کورتر کت۔ گڑا سیمی لکیر من پہ تو کشتگ کہ تئی عقل پہکا چہ زانگ ء رپتگ، گار انت۔ و تو ہما لغور ئے کہ مرگ ء ترا سرہمینتگ۔ و تئی دل ء منی کوش تئی موت ء درمان بیتیں۔ گڑا بادشاہ پہ وتی مہلوک ء مہروان بنت۔ بادشاہ، بلے تو چو ہما حقیں رستر ء پہ منی گٹ ء ہونان ئے۔ گڑا بادشاہ چہ زہگ ء چشیں ترپش و تہلیں تراناں برانز نہ گپت و زہگ ء را جستی کت کہ تو کندے چیا؟ زہگ ء درائینت کہ کندگ منا پہ تئی سرا کیتیں و من تئی واسطہ کنداں، تئی بیوسی ء سرا کنداں، اے درستیں ناانصافی و ظلماں گندے، بلے گوشے تئی گوشاں مورے ہم نہ وارت۔ تو زانگا ئے من غلط کنگا ہاں۔ او منا چہ بے وستراں، بلے تو منا چہ بے وسترے و پدا ہم اے ڈولیں کار کنگا ئے۔ بادشاہ ء ہدائے ترس گوشاں کپت، گڑا زہگے یلہ دات، زر و مالے ہم بخشش دات و وزیر و قاضی بے اگدہ کتنت۔ ہدا ء کنگ کہ دیر نہ گوست، بادشاہ نادراہی ء چہ رکت، چھٹت۔ جی ہو۔ السلام علیکم۔ جی، شمئے ٹیلیفون اتک، بلے 03172446760 ء سرا شما گوانک کت کنے، دیوان ء بہر زرت کت کنے۔ بلے شما ٹیلیفون کنے، پدا شما ٹیلیفون سیداں رواں، من نزاناں وجہ سبب چی ایں۔ و مرچی 5 و 6 منٹ ما لیٹ ہم بوتگاں، دراج برے من قصہ ہی ہم آورت۔ و قصہ ء مقصد ہمیش ات کہ الفاظانی گرودار، الفاظانی چناؤ، الفاظانی ادائیگی دیمے مردم ء را کاہل کنتیں و لبزا را ترپش و اوادگ و تہل بکن، بلے پہ وڑ بکنے دانکہ دیمے مردم ترا گوش بداری۔ اے مئے بنگپ و سرحال ایں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازگا۔ جی، وشدل و وشنام باتے محمد بخش قومی۔ واجہ ما کجا وشدل و وشنام بیگا ایں؟ مارا گرما کوش، مارا سونا کوش، مئے کرا بجلی نے، نیٹورک نے۔ اے ہمے کیچیانی ویراں کہ شما کیچی انچو کتگاں۔ نوں شما مارے نا، نوں شما مارے کہ گوشی، ساد ہمودا سدی کہ بارگ بی، آس ہمودا کپیت کہ ما مارے کہ یعنی ما اچے کہ نا اچو پریشانی گوما جی۔ تو کا بجلی واسطہ مارا واجہ تو نہ پوش۔ جی ہاں، بہرحال اے شمئے زنگ و شکایت ہستیں۔ ادا مئے کرا بجلی ہم سرپلس ایں، مئے کرا بجلی ہم ہستیں۔ خیر، روان کاہاں گرماگ موسم ایں، بجلیانی واجہ تئی کرا گھنٹہ یا بعد روان تکا، مئے کرا شتگا، صبح 5 ءَ شتگا، 3 بجہ آتکگا، 4 ءَ پدا رواں، پدا کا شپ 11، صبح 5 ءَ رواں۔ اوہ، شمئے 3 کلاک ءَ بجلی ہستیں، شما بزگے، بزگیں زند گوازینا۔ بلے من ترا سوجی دیاں۔ خیر، ہچبر، واجہ سوجا بدے بارے ما کجا برو، ما ہر جاگے رو تو منا بگوش۔ نہ، نہ، من ترا بس یک گپے گوشاں کہ ہچبر امیدوار مبو، ناامید نہ بے۔ تو بزور لہتیں شنز و شنزانا جتک بکن و اے کڈو ء بند، ٹپو ء بند، کرگینی بندے، ایشی ءَ را بجن ہاپ برتر و ایشی توکا بواپس آرام گرے، تو گوں چکاں۔ اچھا، اے گڈو اگا بندہ شہرا وتی ملکانی سرا بندہ تے ہمودا شیز دستے، بلے بازارا شیز نے۔ ہاں، بازاراں ترگ لوٹی، ہاں۔ جی، ہاں، راست گوشے۔ راست گوشے، محمد بخش قومی تئی، ما برحال ما تئی شمئے گماں گوں شریدار ایں، ما تعلقدار ایں محکمہ گما۔ یک رندے پدا دزبندی کنیں، من گوانکی موجانی سرا کہ اے جیڑہ ءَ را گیش و گیوار کنگ بہ بیتیں۔ باندا سروزیر پاکستان شہباز شریف مند ءَ ہم پیداگیں، آودا کہ استیں ردیگ بارڈر ءِ افتتاح ءَ کنتیں۔ او بہرحال اے زنگ و شکایت بایدیں دور بہ بیتیں۔ تو ہمودا برو درخواست ءَ بدے۔ واجہ گپا شتگے، ما مرچی شتگے، نی شتگے، تمپا گوشتی ہما واپڈا والا یکے چہ تربتا کیتے، ما کائیں دا گپ رچنے، آیا مرچی روچیں گاریں۔ بلے باندا بجلی داں، باندا وزیر اعظم پیداکیں، باندا شمار داں بجلی۔ باندا وزیر اعظم کجا پیداکیں؟ تربتا پیداکیں؟ تئی کرا پیداکیں، ہمودا گومازی کے نزدیکا بارڈرا، بارڈرا پیداکیں، بارڈر افتتاح کنگے۔ بارڈرا پیداکیں، ہاں، جی، شہر جی۔ بارڈرا بیتے، بلکہ مارا گندی میں حالات ہے، بلکہ۔ ہاں، برحال تو وتی عرض و درخواستی بلک نوشتہ بکنائیں و برو تچکا وتی ہما حالاتاں بگوش، وتی مسئلہ و جیڑہاں بگوش، کہ تئی چی جیڑہاں کہ آ گیش و گیوار کنگی آں۔ لک منت وار۔ یک جستے ترا کناں، یک جستے۔ ہاں۔ یک ٹرانسپورٹ یا سے مردماں، یکے کرے، یکے کورے، یکے لنگے۔ چریشاں چہ کجام بس ءَ داری؟ انتظار ءَ ہم بسے۔ ایک وجہ لنگ ءَ۔ لنگ تو چہ بس ءَ داری؟ ما چیزا گلا بس والا لنگ ءَ گندی بلکہ داری، آ کہ کورے آئی اچھا گندی، آ بلکہ اچھا اوشتاتا۔ ہاں، صحیح۔ لک منت وار، لک منت وار۔ جی، اور سلامت بات۔ واجہ، لہتے براتا سلام دیگے، ما دو سے سلام لگاتگا۔ بدے سلام۔ واجہ فضل کریم نودیزی ءَ۔ پذیر کریم، پذیر کریم نودیزی۔ بلے باز مردم، جی، جی، باز مردم تو پزل گوشگائے اور میں دگہ سنگتے ہستیں، چنڈی لکا پاڑا ہے، او یہ جاگہ نام چنڈی ہے، ما نزانتا، ما ساری چنگی گوشتا نا، کہ آود گالوار منی واسا چی بوتا۔ نوں پدا رندا کہ من شتگاں چنڈی، اے جاگہ را چنڈی لکا پاڑا گوشاں، کلمت ہند و علاقہ ہیں۔ نوں آودا ما یہ گپڑے وہدی ایشی را رد گوشتا۔ پدا رندا ما معلوم بوتن کہ اے جاگہ نام ایش ہیں۔ پدا آودے سال وفا ہیں، گڑا پذیر کریم ار، پذیر کریم نودز نندوکیں، آ نودزی گوشیتیں۔ آشی نوتی زئی، نوتی زئی یک بولکے ذاتے۔ نوتی زئی نہیں، بلے نودزی ہیں۔ نودزی، ہاں؟ جی، جی، ہاں، نودزی نندوکیں۔ بدے سلام۔ ہاں۔ بدے سلام۔ چلو، منی اے طرف، منی طرف آئی سلام برسی، بل گڑا رحیم امراض دا، 40 سال بل گڑا گوہار نسیمہ سبزلا، شادی کورا لال دیدارا، او بے نظیر گلاب، پسنی ریک پشتا قمر بدل، شاہ مورماڑہ منی واجہ عیسیٰ مراد، بابا زویب، کنڈی لک اورماڑہ چہ کریم بخش مسافر، بخشی وفا، چندی لک کلمتا صالح وفا، او عبدالحمید، چور بندنا عبدالواحد، تجابانا ایوب شاہ، کولوا ڈنڈارا راشد گلزار مسافر بلوچ، آر زی بلوچ، بہمن تربتا کودا مراد حاصل، جوسک تربتا مہدی سرور شاہد بخش، پنجگور پروما چہ خدا رحیم کریم زامرانا و تراتی زامرانا علی جان و رفیق احمد گڈانی، خیرآباد ناکو احمد پٹھانی، پٹھانی، پٹھانی۔ کڑانی نہ، پٹھانی، پٹھانی۔ کٹانی، کٹانی۔ کٹانی نہ، پٹھانی، پٹھانی، پی، پی۔ پٹھانی، پٹھانی۔ پٹھانی، پٹھانی، جی ہاں، پٹھانی۔ لک منت۔ جی ہاں، بلک کی نوشتہ۔ جی، جی، سلامت بات ہے۔ است بات ہے۔ اے گوما برداری کنگا حد محمد بخش قومی، دگہ ٹیلیفونی کہ میں گوما دیریں جوڑتا، اے سک جذباتی مبیتی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جن گندا کو، جن ماہاتون، جن نازاتون، چف، چف۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ من گو باریں تو چچو جذباتی بے، بلے تو نبوتے، من دامے وانٹ ترا گپت داما۔ جی، جی۔ جذباتی قدیر جان۔ ہاں، ہاں۔ بگوش، ترا گوشی کٹھانی، تئی جاگہ نام کٹھانی اگہ نہ پٹھانی؟ پٹھانی۔ پٹ، مود۔ ہاں، پٹ، ہاں، بس ایشانی ورا ایشا من پٹھانی نا، مرگی پٹاش بزان ہے۔ ہاں، ہاں، مرگی پٹاش شما زانے۔ او جاگہ انچے نا؟ گڑا ہمیش نا پٹھانی۔ پٹھانی، جی ہاں۔ ما گوشاں الف۔ قدیر جان۔ جی۔ لہتیں گوشاں گوشی کٹانی زامران، کٹانی یا پٹانی زامران۔ پٹانی، ہاں، ما گوشی ایشا کلیئر بکناں، کہ بازیں جاگہانی نام غلط۔ باز مردم جاگہ نام رد گوشی، مردمے نام چو کمو یا لفظی مان ویر۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، راست گوشے۔ ما ہمے مرچی الفاظانی درانگازی، لفظانی جوانیں رنگے درانگازی بابت گپ جنگا ایں۔ ہاں۔ سر، ما بچاریں لہتیں مردم کہ گپا بی، مثال انچیں مردمے کہ گپا بی، یا کماشے یا چیے، انچو جذباتی بی، اے ادا بیا، اے ادا بیا، بھائی نرم نرم توار کن، بیا، اے ادا بیا، آست آست کنا۔ کوکارے گوں کوکاری فائدہ نہیں۔ ہاں، نرم نرم گپ بجاں۔ او نرم نرم، نرم نرم دل ءِ بند رواں بکاں، گامگیجاں وتیگاں کسان بکاں۔ بجاں گوشی نرم نرم روگ ہم شریں۔ او نرم نرم گپ ہم شریں۔ مدان مدان۔ پیدل، ہاں، قدیر جان۔ جی، جگر۔ تو پیدل آ روے تو لیٹی نہ ورے، اگر تو سائیکل گاڑی سوارے سلو ہی برے ہم آ فائدہ دا۔ صحیح گوشے۔ سلام جی لوٹی۔ بدے سلام۔ سلام برسی محمد بخش قومی ءَ، صالح وفا، عیسیٰ مراد، عبدالواحد چربت سرا، کمول حنیفہ، بی نظیر گل، شادی کور والا ہارا، آنو دشتیا، ندا، ندائی ناز کے تو واسطے بیا۔ ناز، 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 ندا، ہاں، ناز۔ ندا ناز آرا، آر گل دشتیا را۔ جی۔ سر فرمائشی۔ فرمائش مرچی نہ بی۔ ہاں، فرمائش نہ بی، سلامت باتے۔ سلامت باتے، ہست باتے۔ مئے گلیں گوشداروکے گوں ما ہمراہداری کنگا ات۔ چہ پٹانی زامران ءَ چے، کے ءَ نامے؟ نام ما بیال کو، نون ڈوہلیں کلات کا چوش کن شمئے زمانگ ءِ مردم۔ جی، جہد بکنے کہ وتی ریڈیو ءَ چی کم کہ گسر بہ بے، دور بہ بے، مئے تچک تچک آواز شمئے گوشاں کپی اور مئے آواز ریفلیکٹ نہ بے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، مسافر ہمراز، وش اتکے۔ وش نام بات جان۔ جی، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ کجا انت پوزیشن؟ آمین۔ من چہ کولواہ ڈنڈا ڈلے وادرا۔ آہاں، من گو زاناں تو ریڈیو اسٹیشن ہما درچک ءِ چیرا نشتگ ئے، گندے من ترا دی۔ ہاں، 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 درچک ءِ چیرا، صحیح۔ جی۔ باز مہربانی، باز منی شما ہستے۔ نا، نا، ما چہ تو چی، نا، نا، عزت لائق ہے وجہ۔ ما، اصل ایش انت کہ ما دزگٹ اتیں آ روچا، مئے لہتیں آفیشلز اتک اتاں چہ کوئٹہ ءَ، ما گوں ہماہاں دزگٹ اتیں، پمیشکا ما ترا شریں وہد دات کت نہ کو۔ جی۔ دزگٹ بیتیں۔ اصل ءَ پدا ایش انت کہ مئے گوں شمئے کمبینیشن ہم نہ بوتگا، پدا ما ترا چو خاصیں رنگیا تئی چارگ و دلگوش گور نہ کت۔ برحال پہلی لوٹیں۔ جی، ما مرچی گپ جنگا ایں، لال دیدار سرحال ایں، گوشی، لبزانی درانگازی، الفاظانی درانگازی و گپت و شنید وڑ و پیم چون بہ بی؟ اے سر، الفاظ باز اَنت، بلے الفاظ مردم پہ شریں وڑے الفاظ بکن کہ آ مردم ترا را بھی دوست داری، مثلاً ما گپے بہ بی، آ گپ ءِ طریقہ ءِ سرا بہ بی۔ یک مردمے انچیں آ گپ ءِ سرا مطلب جذباتی بی، چیزے جذباتی شر نہ۔ راست۔ اور شریں گپ بکن، مارا مردم را دوست بی، ہر کس را دوست داری۔ جی بالکل، باز جوانیں رنگے تو گپ جت۔ تو بگوش کہ یک، ہاں، قصہ اے ڈولیں، جست اے ڈولیں کہ یک مردمے، سے مردماں بس انتظار آہاں، اولی کرے، دومی کورے، سہمی لنگے۔ اے سینانی توکا کے بسا داری؟ بسا ہر داری، ما لنگ داری کہ مسئلہ لنگی داری تو لنگ، تو شے لنگی داری، لنگی نہ داری، ڈرائیوری داری۔ ہاں، سر، نیٹورک صحیح نہیں تو۔ جی ہاں، جی ہاں، نیٹورک کے مسئلہ ہے، ایشو ہے۔ جی، لک منت وار، لک منت وار، لک منت وار۔ سلامت باتے، ہست باتے۔ مسافر ہمراز گما ہمراہداری کنگا ہت ہمے دابا۔ باز جوانیں رنگیا وتی گپے پیڑاتن تو مئے گما ہمراہداری کو۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی؟ من نجیب شاہ چہ تجابان۔ نجیب شاہ، ایوب شاہ، ایوب شاہ۔ جی سر۔ جی، جی، بگوش، چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ مرچی سر تو لہجہ ءِ بارہ چو گپ جنگا ئے۔ باز وش سرحال ایر کتا تو پدا کت کہ تو مرچی یک قصہ ونت، قصہ سک باز وشا۔ تو گوش داشت۔ اچھا، تو دوست، دوست بو۔ ایشی نا کروسا، کروسا دا بانگی۔ کروسا بانگ دا، کروسا ٹیم میں نا۔ ہاں، ہاں۔ تئی کروسا ہار پر انا، جنگو، جنگول انا۔ ہار سر پریں جنگو، ایشی تجیں مردمانی کروساں کشت کر یا نا۔ ارے۔ پدا نہ ایشی۔ ایشی منا دے ما کشاں ورنے۔ تو دورے پتہ دے گا دے بلے۔ اے نہ گاڑی کہ گاڑی دیم they. ہاں؟ دل نہ بھی اندے۔ انہ دل سر بیتے بلے۔ آہا۔ صبح ترا ایشی یک عادت ہست کہ نہ، ما مسکرائی کنا، ما مسکرائی کنا، مسکرائی کنا۔ اچھا، ما لبزانی بارہ تو چے گوشے کہ مردمان چونی زبان درانگازی ءَ کجان لبزاں؟ پچے چونکہ ریڈیو بھی ہمے گپے ترا ترغیب ءَ داں، ہمے گپے ترا بارہ ہرج کاں، زور برداں، گوشیت کہ قولوا للناس حسنا، گوں مردماں شریں زبان ءَ گپ بجاں، گوں چاشنی زبان ءَ گپ بجاں۔ جی۔ وی سرا۔ اگاں تو مردمے لوڑا گپے چیزے جنے، انچو پہ اخلاق لوڑا یہ گپ۔ یکے ترا توار کن کہ بچہ اینگو بیا۔ بچہ یہ دائرہ حراب ہیں، غلط ہے نا۔ جی، جی۔ تو اگر وہ نوجوان اینگو بیا کہ گونڈو اینگو بیا، شری سرا۔ تو عرب شے جی، جی، یکے ترا آواز انت تو شے جی، یکے ترا آواز انت تو شے مرگ، یہ ظاہرہ غلط ہے نا، سرا غلط ہے۔ ہاں، ہاں۔ ما اگہ تئی کرا گپے جنین، ما تئی کرا سلام دیت، تو سلام لوڑا منا گوشن مرگ و ظاہر من کٹی جنگے۔ تو منا گوشن جی منو ہر روز چکر جنی۔ ہاں، صحیح گوشے، راست گوشے۔ اور ابید چہ ٹیلیفون ءَ، بلکنا گوں وتی عملی زندمان ءَ، ہمک روچیگی زندگی ءَ ہم تو گوں مردماں گوں شریں زبان ءَ گپ بجن، گوں نرم مزاجی ءَ گپ بجن، بہ جذباتی مبو۔ یک ایشیں کہ آئی ءِ اثر تئی سرا ہم شریں کپاں و دیمے مردمے سرا ہم شریں اثر کپاں۔ تو ہمینچو جذباتی بے، تو ہمینچو نادراہیانی آماچ بے، چونکہ بی پی ایں، بلڈ پریشر گوشگ بیتیں، ہائپر ٹینشن گوشگ بیتیں۔ اے گڑا ٹینشن تو زورگا ئے نا، خامخائیں ٹینشن زورگا ئے۔ وتی زہرگا را بور، نرم مزاجی گوں گپ بجان، گڑا یقیناً تندرست بے۔ لک منتوار آہگے گوما ہمراہ داری کنگے۔ اچھا، گوں تو جست اشیں، گوں کٹ بو، اے ناستیں۔ کٹ بو۔ ما دیمے ٹیلیفون ءَ چاریں اور ما جہد بکنیں کہ شما وتی ریڈیو ءِ توارا ہم کسان بکنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جوڑتگے؟ جی، من بانک خانم چہ دشتگ سنتر نام جی۔ جی، جی، سنگینکیں کسانکیں منی گوہارک، ما وش و جوڑ و دراہ و زرنگیں۔ ما مرچی گپا ایں، جی، شکر الحمدللہ، آنول۔ جی، ماشاءاللہ، باز جوانیں بنگپے سرا گپ ءَ۔ جی، جی۔ جی، ما بچاریں، ہمے مردم انچو ہبر کن کہ آشی جنگا تر بچا۔ باید ما نرم نرم گپ بکنیں، پہ عزت سرا مارا آواز کن، ماشی ما پہ نرم نرمی گپ کنیں، مارا باز مزن دوست داری۔ اگاں ما ہمے السلام علیکم کہی، تو السلام علیکم کنی، اگر دیگہ پیشی ما ہمے سمجھی پدا ما وتی نمبر ءَ کٹ کنیں کہ جی سر، من گپ وش۔ جی۔ ما نرم نرم گپ کنیں، ہر کسی ما عزت ما پیش بگیں۔ صحیح گوشے، راست گوشے ہانل۔ ہانل باز وشی بو کہ تو دیوان ءَ باہر زرت۔ من نزاں اولی گشتیں تو فون کتا گا نا، چہ تو ساری کتا فون۔ جی، من کتا آ نمبر ءَ جا، جی، من معذرت لوٹاں کہ آ نمبر ءَ جا، واسطے نہ لگے، ما پدا اے نمبر ءَ جا۔ ہاں، اے نمبر ءَ معذرت لوٹگے، آ نمبر ءَ معذرت لوٹگے۔ جی، اے نمبر لوٹگے، اے نمبر، اے نمبر۔ ہاں، نہ، مسئلہ نہیں، مسئلہ نہیں، تئی وس ءَ علاوہ، پرچہ کہ مئے کرا رنگ کے کہتے ہیں، گڑا ما آئی ءَ را ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ سلامت بات ئے۔ یک جستے گوں تو، ہانل۔ بانک جیگلا لک لک سلام۔ ہانل۔ جی، ہانی، ہانی، ہانی گپا گوشدار۔ یک جستے گوں ترا۔ منا سنگتے گوشی کہ مئے کرا دو شپ و دو روچا لگاتار ہور بوتا، لگاتار، گوشیں لگاتار ہور بوتا۔ راست گوشتا؟ واقعی لگاتار ہور بی؟ جی، جی، سنگت والا ہے۔ ٹھیک ہے، لک منتوار، لک منتوار۔ آگے گوں ہمراہداری کنگے، بلے تئی نیمگا آواز کمیونیکیٹ نہ بوگا ہت، ہمے دابا یک ٹیلیفونے زوریں اے نیمگا چے۔ جی، 951، وش اتکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، عمر دوست، عمر دوست، یقیناً تو منا دوست ئے، دوست منا دوست ئے، ہاتر ئے، دوستا؟ جی ہاں۔ جی، جی۔ تئی کرا کاردامیانی ایشو ہستیں؟ ہاں، بلے سر، کاردام ہمیشہ خراب ءُ پمیشا ما جی ہاں، باہر زرت ہم نہ کنے، دلوں لوٹی کہ باہر بزوراں۔ چونکہ من لہجہ سرا مرچی گپ جنگا آں کہ تئی زبان، تئی لہجہ انچو تیز مہ بی، دیمے مردمارا اٹریکٹ مکان، دیمے مردمے واسطہ تورناک مہ بی، گوں وش وشا بہ بی، گوں مردماں مخاطب ببو، چاہے تو تلخیں گپے گوشے، چاہے تو یک ہراب، ہما گپ کہ استیں پہ زور دیگا، پہ ہما گپے کڈن کنگے واسطہ، بلے آئی را ہم نرم مزاجی ءَ بگوش دانکہ دیمے مردم تئی ہما گپا گوش بداری۔ سر، ہمے وڑا زبان شیریں زہان گیریں۔ تو جی۔ ہمینچو دل جان سر وش کرے یا دنیا بالکل تیار بی۔ جی، جی، جی۔ بہرحال، بلے دگہ گپے آ اردو والا گوشی، قسمت میں لکھا ہے پردیسی تو اپنے وطن کو کیا یاد کرنا ہے، جہاں بے رحم حاکم ہے وہاں فریاد کیا کرنا ہے۔ واہ، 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 واہ۔ ما ہمے وڑا سرپد باں کہ انوں انچیں وقت دورے اتکگ کہ تو اگر لہم گپ جنئے کہ گریبے، اگر تو گریبے تو لہم گپ جنئے گوشداروک نے، ترند گپ جنئے تئی سرا کندگ شی گنوکے آ گو گلینتے۔ جی بالکل، راست گوشے، لک منتوار، لک منتوار آہگے و سرپدیں گپانی۔ بلے لال دیدار است، من جنرل ڈولاکی ءَ سلام پیش کناں کہ مرچی زبردستیں سرحالے ترا داتگی۔ باز جوان سرحالے، باز جوان، ایشی سرا ما گپ نہ جتا، ایشی سرا اے کسے مردمانا شیواری ڈاہاں نہ مدینے۔ لک منتوار سلامت، سلام دیگے او دیوان تہا آہگ و باہر زورگے۔ گڑا نوں سوتی نیمگا رویں، شمئے تبا وشنود کنیں، نرم نرم دلے بند رواں بکاں، گامگیجاں وتیگاں کسان بکاں۔ اے پر من ڈیڈیکیٹ ایں شمئے کلانی ناما، آصف دیدار کوالائے ناما، لال دیدارے ناما، او دگہ درستانی ناما، رفیقی ناما، او عمر دوست ناما۔ نرم نرم دلے بند رواں بکاں، گامگیجاں وتیگاں کسان بکاں۔ نرم نرم دلے بند رواں بکاں۔ جی، نرم نرم دلے بند روان بکاں، ہدا مرزی حکیم بلوچ، ہدا مرزی بو۔ یقیناً اے دنیا کسی پادار نہ بی، دنیا ءَ ہر کس اتکا آئی را روگی۔ کل نفس ذائقۃ الموت، و موت ءِ تیاری کنگی ایں، وتی توشگ زورگی انت، وتی عاقبت ءَ روژنا کنگی انت، تو گڑا یقیناً تو سوبین بے۔ بلے بہرحال مردگے واسطہ ہمے دعا کنگی ایں کہ اللہ تبارک و تعالی آئی ءِ جاگہ باغ بہشت ءَ بکنت۔ کہ چہ کجا چہ جوڑتگے گما؟ وتی کستر عبدالرشید ڈنڈاری چہ آپسر ڈنڈ ءَ سرگیں تو ہم ترانا۔ جی، عبدالرشید ڈنڈاری، مارا باز وشی بی کہ شما ہمک روچی وڑا وتی قیمتی وہدا چہ وہد کشے و مارا گوش دارے، مارا زنگ جنے، مارا ٹیلیفون کنے، گوں ما ہمراہداری کنے و مارا شیواری ڈاہ ہم دیے۔ مروچی بنگپ سرا شیواری ڈاہ تئی چی بہ باں؟ چی بنتے؟ جی واجہ، شما تو مست قابل احترام استاد، ما چہ شما چہ باز در برتا و باز سکتا۔ ریڈیو مستریں فائدہ ہمیش کہ ما چہ شما چہ روچی اگاں یک لفظے بسکاں، منی گلا ما 30 لفظ ما چہ شما چہ در براں۔ بالکل، اے راستیں خبرے، مردم روچی لفظے۔ استادی مانند۔ بالکل۔ جی واجہ، مرچی بنگپ اے وڑا تو ایر کتگ، بچار دنیا توکا یک بادشاہ یک کرا جست، یک شرطے ایر کو، گوشتی برو دنیا توکا ہما چیزا درگیج کہ آ تلتریں تو وشتریں۔ گڑا ہر کس سر جت، بس کسا نہ، گڑا یکے شو یک پسی استیں ہوشاریں، تئی ہمے زبان ءَ را زرت آرت، گوشتی اے تلتریں چیز ہمیش انت تو وشتریں چیز ہمیش انت۔ گڈ، اے ما ہوش کتا۔ جی، جی، بالکل، بالکل راست ہے، بالکل راست۔ زبان ہما چیزے کہ آ تہل کنے، آ تہل بی، ارگ وش کنے، شیرکن کنے، شیرکن بی۔ باید مارا لوٹی کہ ما شیرکنیں وشیں زبان ءَ گوں مردماں پیش بیایاں گوں نرمی ءَ۔ و اگاں ما لہڈ کناں گڑا گوشی کہ گپے جناں بلوچی ءَ، لوڑی کہ لوئی کہ لہڈ کن وتی لنٹ ءَ وت سوچی۔ وت سوچی۔ جذباتی بباں و غصہ بباں، مارا وترا نقصان ہے۔ جی ہاں، راست، راست، راست۔ انسانیت مردمے ہما کہ مردم با اخلاص با انسانیت پیش بیتے۔ باز جوانیں گپ اتاں، باز شریں سرپدیں گپ اتاں۔ یقین بزاں کہ مروچی کہ مین آف the match و تو ئے و دل ہوسانی ستکگیں تالے۔ سلامت باتے، وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و جوڑ باتے۔ جست نے گڑا، دگہ جست منی واسطہ نے۔ تئی واسطہ جست کجا بہ پٹیں بیاریں؟ تئی واسطہ جست اشیں کہ تو بل یلہ دے، نیست انت، یک ٹیلیفون اسٹیٹیون ہے۔ تو سلامت باتے۔ وش وشدل باتے، سلامتی پہ شما۔ اے ٹیلیفون نہ زہر کتا، شتا گوشی بھئی، شو ٹیلیفون و گپتا، گپا دگہ نیمگا۔ اصلا من چون بکنیں؟ ما و اعلان کنیں کہ بھئی اے نمبر مئے ٹیلیفون ئیگیں، آ نمبر مئے میسج ئیگیں۔ بلے نوں، لالا رشید جان، منی کستر رکیں لالک، تو آ دو ٹیلیفون کتگ ءَ تو گوشے کہ نمبر نہ لگی، راست گوشے، نمبر کہ نہ لگا، مردم دومی نیمگا و رخا دگہ نیمگے داں۔ جی، مرچی چو پلانی وڑ من نارگاں وا۔ جی، السلام علیکم۔ جی۔ من دشتی چہ پلیں دشتا چہ برات گوں تو ہمراہداری کنگا یاں۔ کے دشتی؟ تئی کستریں گوار آرگل دشتی چہ پلیں دشتا چہ۔ اے نہ، تو چون زانے تو کسترے؟ منی عمر تئی کرا است؟ جی برات، من تئی فوٹو دیتا، تو من انچو مسترے، من تئی کستریں گوارا۔ اے نہ، آو من فوٹو کجا تو دیتا؟ جی برات، یوٹیوب تے برا۔ ایو من نہ۔ یار تو تئی فوٹو اے آ سدیریں، آ سدیریں، اے قدیر ایشیں۔ جی، چلو، ٹھیک ہے۔ بگوش منی مستریں گوہار، تو چی گوشگ لوٹے دیوانا؟ جی برات، درستاں چہ پیسر منی نیمگا سلام سر بات منی برات، منی لالا پذیر کریم نودیسی ءَ گوں دل ءِ جہلانکی ءَ، پر مہر سلام چہ منی نیمگا سر بات، و منی لالا خالد سہیل ءَ بھی دل ءِ جہلانکی ءَ سلام سر بات، اگاں نی تکرا نشتہ۔ جی، جی، بالکل، منی دیم پہ دیم نندوکیں، تئی سلام علیکیں، تئی لالا سلام علیک کنگا، بلے دومی گپ ایشیں، بلے مرچی من اے گپا صدق نہ آں، سوگا ہم نہ آں، نزانگا ہوں کہ مرچی ڈیوٹی اودا پذیر کریم ئیگیں، اگاں مراد علی مہر ئیگیں۔ من کہ آئی ءَ وت مراگش ءَ 2 بجے گا فون کو، گوشتی ما مزنیں شنکاری ءَ چہ گوں تو ہمراہداری کنگا آں، 1:30 مراگش ءَ فون کو۔ گڑا پذیر کریم نودزی، لک منت وار سرپدی دیگ ءَ، پرچہ کہ ما ہچ پوہ سرپد نہ آں۔ بہرحال سرپدی دیگ ءَ لک منت وار۔ مرچی ما الفاظانی مرچی تو انچو زبان ءِ الفاظانی بارے ءَ گپ کنگا ئے، اگاں ہر انسانے اے کوکو، اے کوکو، اے چی بو، چی بو، چی بو؟ منی کسانکیں گوہار تے ٹیلیفون سستے جتا بوت، آئی ءِ سبب کاردامیانی ایشو مسئلہ ہست ات۔ ما پہلے لوٹیں چہ شما چے، بلے نوں ٹیلیفون ہچ ہوار کنگ نہ بیتیں۔ وہد بوتا شمئے روان داتگیں کلوہانی۔ گڑا بنداتی رنگا، جی۔ تو اچھا، بانک بانی ءِ میسج اتکا، انو انو اتکا، بانک بانی ءِ میسج انو انو اتکا۔ 213 نوں وہد ہلاس بوتا، بانداتیں روچ ءِ ودار ءَ بکن، اللہ شمارا مجتی دراہ سلامت بکن۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مہ گنداتے۔ بانی سلام دیگ انت، سلام علیکم، ٹیلیفون نہ لگا، ہاں۔ سلام علیکم لاڈوکیں برات قدیر واحد، مدام وشیانی امبازاں باتے، زبان شیریں جہانگیریں۔ پش شرکیں شرکنیں گپاں۔ شرکنیں، شرکیں شرکنیں الفاظ ءَ گوں توار کنے۔ ہر وہدا گڑا شریں و شوکیں لبز سکے۔ و اے زبان ءَ، اے زبان کامیاب بیتیں۔ گوں ترندیں زبان ءَ گوں توار پر کنے، گڑا مردمان ءَ دلترک ہم کنے۔ گڑا اے زبان ءِ پشتا، اے زبان گڑا پشتا روتیں، بلے دیما شت نہ کنتیں۔ راست گوشے۔ اچھا، برداشت، بے برداشت، بے برداشت انت و صبر و برداشت والا دیمروی کنت۔ و گپانی، گپانین انت کہ عشق کناں، گپانی کہ عشق کننت، گڑا عشق کنے، گڑا گپ ہمائیں۔ پوہ سرپد بی، اچھا، پوہ سرپد بے۔ سلام بدے منی برات آدم بلوچ و بانک ریحانہ گل، سلامت باتے۔ جی تئی سلام شت و سر بوتاں۔ 246 ٹیلیفون من نہ زورگائیں۔ جی، ہمے دابا گوں ما ہمراہداری کنگا ایں دیوان ءِ توکا۔ دومی کلوہ کہ اتکا منی دیما، گوشیں کہ من تئی کستر ماہ پری جمکی چہ تربتا۔ سلام سرکاں، شیرین جمکی، سیما جمکی، سوتے پرکاں انور رحیم ءِ توارا۔ انور رحیم ءِ سوت وشاں، شریں جوانیں پربنداں۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگا ایں، گوشی کہ گوشنت کہ شریں وہد بس یک رندے تئی درا ٹکیتیں، بلے ہرابیں وہد ہما وہدا چے ٹکیتیں تانکہ در پچ نہ بیتیں۔ راست گوشے نادل حسین ملک آباد تمپ۔ اچھا، تمپ ملک آباد ءَ چی، تمپ ءَ چی گوں ما ہمراہداری کنگ نادل حسین۔ باز جوانیں گپ اتاں، باز گوہریں دانک اتاں، دریں دانک اتاں۔ ہمے دابا سمیرہ بلوچ چہ سولانی گورکوپ ءَ چی دیوان ءَ دوست دارگ ءَ ایں۔ گوشن کہ لاڑوکی لالا قادر صاحب، قادر صاحب نہ، قدیر صاحب کہ QADEER بکتیں گڑا قدیر بوتگا، QADIR گڑا قادر بیتیں۔ مدام شاد باتے، مراگش سک باز وش بوگ ءَ انت ترا، تئی دوست دارگ گوشدارگ ءَ لک منت وار۔ سلام دیگیں پلیں برات گوشگ ءَ انت کہ تو کجا ئے؟ 913 گوشگ ءَ نامے نیست انت۔ دلوش وفا نامے ہست بلے نوشتے نہ کتا۔ دلوش وفا چہ اپتاری اورماڑہ ءَ چہ سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام۔ دیوان دوست دارگ گوشدارگ ءَ لک منت وار، ساڑاہی لبزانی تئی نبشتہ کنگ ءَ اور درستیں گوشداروکاناں گوں، اچھا، گوشداروکانی گوما دزبندی انت، درستیں گوشداروکانی گوما دزبندی انت کہ آپا کم کار بہ بندے، راستیں گپے۔ آپ قیمتی ایں چیزے، بنی آدم ءِ بنکی ضرورتانی توکا یکے آپ ایں، دومی گوات ایں، ایشرا کم کار بہ بندے۔ بلے باز مردم ہستیں سک باز آپ خرچ کنتے۔ مئے نیمگا ہم مئے لہتے مردم ہستاں، اے چو سک باز آپ خرچ کننتے۔ کہ بالٹی بالٹی آپ، بزاں ہمے کہ بالٹی اکاں اشاں پراں، روگن اش مان بی پدا آپ اش مان کناں زالبول۔ نوں مئے چکانی مات و ایندگہ مردم، ہر لوگاں ہمے چیزاں۔ گڑا ایشاں پہ دست ءِ شودگا بالٹی بالٹی آپ ہم کارمرز کننت۔ راستیں ہبرے، کہ گوشگیں دلوش وفا افطاری اورماڑا چہ آپ ءِ بارہ کہ آ بالکل ادا تو ایشی مارگا اے چیزا پرچہ کہ شمئے نیمگا آپ منی الم بہائیں۔ و اگاں بہا بھی نہ بیتیں، بلے آپ ءَ را کم خرچ کنگی ایں۔ باز جوانیں گپے، اے زندگی ءَ ہچبر نہ گوزیت۔ چی بغیر آپ ءَ مئے زندگی ہچبر نہ گوزیت۔ او کوثر جان، منی سلاماں ہما گوش دا۔ کوثر جان، من کوثر و نیاں۔ چوش کن شمئے زمانگ ءِ نماسگ اپتاری اورماڑہ ءَ منی گلیں دیریگی میسج جوڑ بیت۔ سمیرہ کلانچی سلام دیگ ءَ ایں، دیوان ءَ دوست دارگ، گوشدارگ ءَ، دیوان ءَ ترا سک باز دوست بوگ ءَ ایں، تئی ساڑائی لبزانی لک منتوار۔ جی، بانک ہانل چہ دشت ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ ایں۔ سلام دیگ ءَ ایں، لاڑوکیں برات گوشگ ءَ ایں۔ او دیوان دوست دارگ، گوشدارگ ءَ لاڑوکیں برات گوشگ ءَ لک منتوار۔ گپڑے سلام تو داتا جی گلا، آر گلا، سمی گلا، سمی بلوچ ءَ۔ او لالا انور ءَ، لالا انور بلوچ ءَ، لالا میران ارمان ءَ، او لالا رفیق پٹانی والا ءَ۔ جی ہاں، تو صحیح نوشتہ کتا۔ کنڈلک اورماڑہ ءَ چی کریم بخش مسافر، مراگش ءَ دوست دارگ، گوشدارگ ءَ لک منتوار۔ گپڑے سلام دیگ لوٹگ ءَ صالح وفا ءَ، دلوش وفا ءَ، او بخشی وفا ءَ، اے سہیں وفا ءَ تئی سلام شتو گوانکی موجانی سرا سر بوتاں۔ او محمد بخش قومی ءَ، او رفیق کٹانی تو لکھتا۔ اے ایشرا کاپ ءَ دور کن، پے ہی بکنے۔ آئندہ امید ایں کہ شما شر کنے۔ او سلام دیگ ءَ انت، وعلیکم السلام، دیوان دوست دارگ، گوشدارگ ءَ کہ نامے نذیر مجید۔ نذیر مجید تئی لک منتوار، پیروتگ ءَ چے۔ رودیں کہنا چے دل وش ماجد داد، تئی لک منتوار۔ شمور ماڑہ ءَ چے عیسیٰ مراد، لک منتوار۔ شما کلانی گوں دل ءِ جہلانکاں منتوار کہ شما اتکے دیوان ءَ بہر زرت۔ بانک شارل۔ چا، کجا چی نزانی۔ ہائے جان، ہائے جان، ہائے جان، ہائے جان، ہائے جان۔ کئے گوشگ ءَ؟ نزانی، بلے لکھتگ انچو ہائے جان۔ وہد بوتگ کلاس، وتی گڈی سیمسر ءَ سر بوتا، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔